سلام. سلام. 200 مین تومنلیک ها، منه عاجل وئرین. نفسیم ایستیر. 200 مین تومن. 200 مین تومنه یا بئش دنه ائلر. بئش دنه پیسته ایله بادام. ائله ایر بئله واریم. گئت بس اوچ دنه پیسته گؤتور، ایکی دنه بادام، ایندی نفسی کور اولسون. گئت. دون نه باهالیق. آمما بو منیم ها، نفسیم کور ائله‌مز. دا نمنه ائله‌یک؟ الله کریم. 200-دن بیر آز چوخ اولدو یا، عیب ائله‌مز، او دا سنی. اوچ دنه بادام 200 مین. بلی، دا. باعثبانی‌سینه لعنت، گؤر نه باهالیق اولوب. بلی، بلی، او جوردور. دؤرد دنه یئددی. چک. دؤرد دنه یئددی. تئز اول. بویور. 3 میلیون 200. 200 بو اولدو. 3 میلیون دا جیبیده‌کیلر. خوش گلدی.